السلام علیکم، امید منم تمام شما خوب باشین، جور باشین. امروز ما قد شما رسیپی بریانی شیر مونم که ما چطور بریانی پخته مونم. قد از ما باشین تا آخر ویدیو را. مو گوشت را آلریدی اینجی گرفته د منی آو گرم، منی آو گرفته، اینا جوش داده. یک دانه مطلب نورمل سایز پیاز انداز کده، سیر قد ادرک انداز کده منی ازی تاکه بوی ازی گوشت گوسفند را بیگره. بزیر منیش آو انداز کده، اینمی دقه خو بیل گرم شونه، نرم شونه، سوری. بز ایر مو منی دیگ بخار نمونی، چرا که د منی دیگ بخار زیاد نرم موشه اور او بله معده خوبم نیسته. از ای خاطر اگر اگو مطلب بسیار جلدی داشتین، منی دیگ بخار کنین، ورنه ایرا د منی دیگ کنی بسیار خوب شی مایه. مو از شان مساله تیار والا استعمال مونی ای دفعه. سیل مونی که بمبی بریانی ازی چطور مایه. د اینجی مو دو دانه پیاز گرفته، ایرا خوب کټ کټ نی، از بعد ایر سرخ مونی. د اینجی ما 1 کپ اویل گرفتم، تیل استعمال مونم ما. بس یعنی تیل که است، دو دانه پیاز را ریزه ریزه کټ کټ کدوم، انداز کده. اینالی تیل میگیری، خوب سرخ مونی تاکه سرخ موشنه، دیگه چیزایش پیش مبری. د اینجی هم دو دانه پیاز که کټ کټ کده بودی، ایرا منی 1 کپ تیل که است انداز مونی، سرخ مونی امیتر تاکه خوب کلر خو دارک کنه. اینجی یک سه دانه نورمل سایز که است سیر را گرفته، 2 اینچ ادرک تقریبا میگیری، اینا را میگیری خوب صحیح امزو میده میده نی. اگر آون درین منی آون بگیرین ایرا میده میده کنی، اگر نه منی جوسر والا خوب صحیح آو کده. ایرم بس منی پیاز که سرخ شده، بس قد ټماټر انداز کدنی بودی، از ټماټر انداز کدوش کم پیش ایر انداز نی. د اینجی ما چاول را که است 3 گھنٹه پیش تر کده بودم، اینال توخ کین کلان کلان شده. عموما چاول که پخته کدین 1 گھنٹه، 2 گھنٹه پیش که است تر کین قد آو نورمل والا. اگر یخ است قد آو گرم تر کین، اگر گرم است آو نلکه. آلی منی ازی سیر ادرک را انداز کده، اینالی امیلی خوب رنگ خو بدلی کنه. اینی قسم پیاز باید که دارک براون شونه، ازی زیاد شی بزم امزو تر خورده یا کم بد مزه میده. اینی قسم کافی است. اینی دارک براون موگه دیگه. امزی ټماټر یک دانه استعمال مونی، اینالی اینی را میگری خوب صحیح بلند مونی، بزیر د منی ټماټر، منی ازو پیاز انداز مونی. اینی پیاز است، امو پیاز که سرخ کده بودی، کم ذره مرچ فروزن انداز کده، بس یک دانه، نیم دانه امزی، برای 1 کیلو نیم دانه اینزی انداز مونی. اینالی منی ازی بزیر خوب صحیح دره چوپ مونی. اینالی اینا را که است خوب صحیح بلند مونی، بس ایر واپس کم سرخ مونی. اینالی اینی را منی امزو روغن که پیاز سرخ کده بودی، یک قطره منده بود منیشی، دیگه روغن انداز نکدی مو. بس اینا بلند کدی، بس ایر انداز کدی اینالی. بس ایر اشته تاکه آو ازی خشک شونه، ټماټر از خود آو داشته، از ای خاطر. اور د اینجی احتیاط کین که است ټوپ ټوپ مونه، دانس مونه، دیگه خیر برای دستا یادم تا نخوره. اینالی منی ازو پیاز ما یک دانه از شان مساله که شمو نشان داده بودم بمبی را، بس اونا را انداز کدم، اینالی اینو میکس مونم. اینالی ما که است ټماټر او ته صاف معلوم نشد، اینالی معلوم شد. اینالی مو ټماټر پیاز که سرخ کده بودی، منی گوشت هم که نشان داده بودم، میره سرخ کده، سرخ کده منی ازی اینالی گډ مونی. اینالی یک قطره ایرم کم جوش میدی تاکه مساله د منی گوشت هم بوره. انداز نی، جوش میدی. بس نمک ازی ره که استه حسب ذائقه امو ټایم انداز مونی که جوش میدی. اونا نمک شی د برز خود اونا شمو ټیسټ دان خو ره سیل کین، بس امو ره انداز کین. یگو کس نمک زیاد مخوره، یگو کس کم مخوره. اینالی ای ره ما منی بله چوله میلم تاکه کم جوش بخوره. یک قطره ما ضایع ننم، ازی خاطر ای ره منی شاو اندزنی. خو خلاصه د منی ما خود ما د بله 1 کیلو 2 قاشق چاول خوری نمک انداز مونم. شما سیل کین ټیسټ دان خو ره که چیقس د کار موشه. اینالی ما ای ره د بله چوله ایشتم، آو شی اوقس زیاد نیسته. بس باز مم اگر آو ضرورت شده بس د بره شی آوی جوش انداز کین. فی الحال د برز مو امیقس مناسب استه. ای ره اینالی جوش میدی تاکه مساله منی مغزی گوشت بوره، مزه خو بور کنه. از بعد یک 10 منٹ وری ای ره جوش میدی، زیاد جوش نمیدی که آلریډی ای که استه گوشت 83، 90 فیصدی که استه نرم استه. بس برش چاول انداز مونی. مو آوی ازی چیز بریانی ره، یعنی سالن ازی ره مو ازی خاطر کم ایشته، چرا که اگر آو مزید اگر د کار شد، بس آوی جوش مو تیار ایشته، چاول ره انداز کدی، بس معلوم موشه منی شی. اگر کم بودک بس انداز مونی، اگر زیاد بودک اون مو بور نمیتنی. ازی خاطر مساله که ایقس ټیسټ کده د اینجی بسیار خوب شی مزه مساله تمام بور موشه اگر آو شی ره کم کنی. ازی خاطر اینالی مو اینمی قس آو انداز کدیم منی شی. ای آو خودون مو انداز نکده، البته ای ره قد امو آو استه که گوشت ره قد شی جوش داده بودی، بس او رم کم گرفته بودی. بس اینالی معلوم موشنه که چاول ره انداز کدی، اگر باقی آو ضرورت شد خو کم انداز مونی، اگر نشد بس لا خوب استه دیگه. د اینجی سپورت اینالی یک قطره کم اینالی گرم آماده، تقریبا یک، ما کم آلو بخارا زیاد خوش دارم، بس ما هفت هشت یا تقریبا یک 10 دانه انداز منی ازی. یعنی ټایم انداز منی تاکه مثلا امی آلو بخارا هم مزه خو بور کنه منی گوشت. اینالی یعنی جوش خورده، اینالی ما منی ازی چاول ره انداز مونم. 1 کیلو گوشت استه، 1 کیلو چاول استه. اور عموما چاول ره که استه یا بریانی یا چاول ره منی امزو دیگ کلان والا، هر چیقس کلان بود، جای شی پراخ بوده، امو قس خوب شی مایه. سو کوشش کن کم دیگی کلان بگیرین. اینالی چاول ره انداز کدی، آو ازی ره سیل نی. عموما که استه باید که آوی بریانی یعنی آوی سالن شی اینی قس کلو باشد از سر چاول کده، بس اونمو خوب صحیح مایه، پرفیکټ پخته موشه، بد نموشه. اگر زیاد بود بس بد موشه. اینالی چیزا چاول آو خو تقریبا خشک کده، یک قطره منده، مطلب او ره اوم دیگه او قس برای دمو اچھا خاصه صحیح استه. بس د اینجی موقع یک دفعه چک کن چاول ره که چی قس استه، مطلب نرم شده یا نشده. باید یک تقریبا یک 90 فیصد، 80، 85 فیصد، 90 فیصد باید که پخته شده شد، چاول نرم شده شد. از مو نرم شده، ازی خاطر مو که استه اینالی د دم میلی. اگر شمو نشده یک قطره آو دیگه انداز کن بس منی شی. اینه امو سردیگی که خسر مادر ما بلیم رایی کده بود که ما دیروز با شما شیر کده بودم، باز امو ره که استه نشان میدم. اینالی پلته دیگ خوب صحیح تا ایشته، منی میدیم ایشته، بس ای ره د دم ایشته، بس ملاو موشی یک 20 منٹ، 18 منٹ، نیم گھنٹه بعد. چاول ره بره دم ایشته، بره میدیم، پلته شی تا ایشته، پلته دیگ ره بره نیم گھنٹه وری. بس نیم گھنٹه بعد، نیم گھنٹه که شد، بس ما ای چک مونی ره، از بره دم ای ره تا مونی.